بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال المؤلف رحمه الله، القاعدة الثانية: أنهم يقولون ما دعوناهم وتوجهنا إليهم إلا لطلب القربة والشفاعة، فدليل القربة قوله تعالى: والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار، إلى آخره۔ قواعد الاربعہ مئے دومی کتاب ایں، اشی ءِ چارمی سبق ایں اور مرچی ما وانیں دومی قاعدہ، یعنی ہما قاعدہ و قانون کہ آہاں اگر ما بزانیں تو ما زانیں کہ دین اسلام اور ایمان، توحید چی اور شرک آ کجام ایں۔ اور ما ای چیز ءَ سرپد بیں کہ مشرکان و کافران کہ ہما کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دعوت داتگاں اور آہاں دعوت نہ منتگ اور باقاعدہ جنگ بیتگ، صحابہ کرام شہید بیتگاں، تو آ کجام عقیدہ و کجام دین سرا بیتگاں۔ اولی قاعدہ ما ونت، آ باید ما یاد بکنیں کہ آ قاعدہ کجام، ہر یکے وتا وت جست بکن۔ اولی قاعدہ ما ہمے ونت کہ مکہ مشرک اور کافر ہرچی کہ بیتگاں، آہاں اے چیز اقرار کتا کہ اللہ جل جلالہ ایوکا پوریں دنیا ءِ سنبھالوکیں۔ اشتوکا درستیں چیز کایاں، یعنی ہر لحاظا سنبھالوک اور رب، خالق اور مالک، اے درو ایوکا اللہ رب العالمین۔ تو اشی واسطہ دلیل ہم قرآن ءَ پیسرا ما ذکر کتا۔ مرچیگیں قاعدہ آ یک سوالے، آ شما گوشت کنے، جست ہمیش بی کہ وقتی کہ آہاں اقرار کو کہ اللہ جل جلالہ رازق ایں، رزق دیوک ایں، پیدا کنوک ایں، مالک ہما ایں، سنبھالوک ہما ایں، گڑا آہانی شرک چی ات؟ گڑا آہانی شرک اور کفر کجام ات، چی ات؟ وقتی کہ اے قاعدہ ما نوکینا وانیں، انشاءاللہ ما سرپدی بیں۔ تو آہانی شرک آ ہمیشہ کہ، اور دومی سوال، اشی جواب ہوں ہمے ڈولا کہت انگو۔ دومی سوال ہمشیں کہ شریں اشاں بت عبادت کتا، اشی ہر کس زانے۔ گڑا بتش چیا عبادت کتگاں؟ یعنی بتانی دیما جکتگاں، بت لوٹتگے چاہاں چے، پسش کشتا ہناما، قربانیش کتا ہناما۔ تو اے شریں، اے کجا بنیادا؟ وقتی کہ آہاں گوشتا کہ رزق اللہ داں، روزی اللہ داں، سنبھالی اللہ، شفا اللہ داں، پیدا کن اللہ، کشیت اللہ، ہور گوات درو اللہ دستاں رب العالمین ہے۔ تو گڑا آہاں اے بتانی عبادت چیا کتا شریں؟ آ کجا بنیادا؟ وقتی اے چیز ما بزانیں، بازیں چیزیں مئے دیما واضح بی۔ تو آ ہمے قاعدہ ایں۔ آ ہمشیں کہ آہاں بتانی عبادت کتگ اور ہمے واسطہ کتا، گوشی کہ تاکہ مارا ای اللہ نزدیکا بکناں اور مئے سفارشا کناں۔ یعنی آہانی اے عقیدہ نہ بیتا کہ آ مستقل اللہ ہوں۔ آہانی اے عقیدہ نہ بیتا کہ آ مستقل پروردگار ہوں اور درستیں کارانی شر کنوک ہما ہاں، دنیا چلائنوک ہما ہاں، نہ۔ اے چیز وہاں پیسرا منت۔ نو گڑا آہاں اشانی عبادت کجام نیتا کتا، کجام بنیادا کتا؟ آ ہمے واسطہ کتگی کہ ما اشانی عبادت کنیں ہمے واسطہ ای مارا اللہ نزدیکا براں۔ دومی، اے مئے سفارشا کناں۔ یعنی ہر چیزے ما چشاں چہ لوٹیں، اے مئے سفارشا کناں، مئے کاراں کنائیناں۔ تو آہانی عقیدہ نہ بیتا کہ اے وت کننتے، بلکہ آ گوشاں مارا اے اللہ نزدیکا براں و مئے سفارشا کناں۔ نو اشی دلیل چی ایں؟ اے انچیں گپے، اشی دلیل اللہ پاک قرآن مجید آیات امام صاحب ذکر کو۔ اولی دلیل ہمشیں کہ والذین اتخذوا من دونه اولیاء ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ۔ اے سورہ زمر ءِ سیمی آیات ایں کہ آہاں گوشت کہ ما اشانی عبادتا کنیں، ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ۔ ما اے بتانی عبادتا ہمے واسطہ کنیں کہ اے مارا اللہ ءِ نزدیکا براں۔ یعنی دگہ علت نہیں، ما نعبدهم الا، استثناء کو، یعنی صرف علت اور سبب ہمشیں کہ اے مارا اللہ نزدیکا برو۔ مئے عبادتانی مقصد ہمشیں۔ مئے عبادتانی مقصد اے نہیں کہ رزق دیاں۔ مئے عبادتانی مقصد اے نہیں کہ ہمیشہ اندرو مارا شفا دیاں۔ مئے عبادتانی مقصد اے نہیں کہ اے درستیں جہانا سنبھالگا ہیں۔ نہ، مئے عبادت مقصد ہمشیں کہ حقیقت کنوک اللہ ہیں، بلے اے مئے سفارش ہیں، اے مئے واسطہ ہیں، انچو گوشیں، اے مئے سیڑھیاں، انچو مثال دیاں۔ تو اللہ جل جلالہ ہمیں عقیدہ ہانی بیان کو۔ سورہ زمر آیت سیمی نمبر آیت۔ اور ہمیں پیما سفارش ہے، اشی میں سفارشہ کنم، ہمیں واسطہ شان عبادتہ کنے۔ اشی دلیل چی ہیں؟ اشی دلیل ہوں سورہ بقرہ آیت نمبر 254، سورہ بقرہ، سورہ یونس آیت نمبر 18۔ اللہ تعالی فرمائنی، وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ۔ شی آہاں عبادت کو اللہ چی ابید کئی بتانی۔ و زانتے کہ ضرر نہ دیاں، نقصان نہ دیاں۔ و چی واسطہ عبادت کو؟ یقولون، گوشن کہ هؤلاء شفعاؤنا عند الله، ای اللہ کرا مئے سفارشہ کن۔ تو ہمیں بنیادا اللہ رب العالمین آ کافر گوشتا، ہمیں بنیادا آ مشرک بتا۔ تو اشی معنی چی ہیں؟ اشی معنی ہمشیں کہ کافرانی، مشرکانی عقیدہ بتانی باریا آ صرف اور صرف ہمیں بتا کہ اے مئے واسطہ ہیں۔ آئی اگہ ہنی ما جست بکنیں، ہنگیں دورا کہ مردم شرک کنگایاں۔ حتیٰ کہ درستیں مشرکانی عیسیٰ علیہ الصلوۃ والسلام عبادت کنان نصارا، آ ہوں گوشن کہ ای اللہ گما الہ ہیں۔ نہ گوشن مستقل ہما ہیں، مستر ہما ہیں، حقیقت اللہ ہیں۔ بلے ای اللہ چکیں باز گوشن، باز گوشن کہ اللہ گما یعنی اللہ ہورنگو۔ اور آئی عبادت کنان ہوں ہمیں نیتا۔ ہندو ہم بچارے آہوں ہمیں ڈولا، آ گوشن مستریں یکے اللہ ہا، بلے ای کہ استے مارا مئے واسطہ ہیں۔ چودا کائیں ما مسلمانانی کرا کہ مسلمان وقتی کہ قبر سرا روتیں، چہ پیران لوٹی، آہاں دعا کن، اور آہاں تو جست کنے، آ ہمیں جواب دیاں۔ آ گوشن کہ ما نہ گوشن کہ مارا وجہ اللہ، اے مارا، یا مئے اللہ ہاں۔ ما نہ گوشن کہ مارا رزق دیاں، روزیگ دیاں، پیدا کناں، کشاں، زندہ کناں، چک دیاں، نہ۔ ما ہمیں واسطہ شن کرا رویں کہ اے مئے سفارشہ کناں۔ ما ہمیں واسطہ اشاں چہ لوٹیں، اے مئے سفارشہ کناں۔ یعنی ہو بہو ہما عقیدہ کہ مشرک، اللہ مشرک قرار داتا، اللہ کافر قرار داتا، اللہ لا الہ الا اللہ نہ منوک قرار داتا، ہمیں عقیدہ، ہمیں سبب، ہمیں بنیاد کہ استے مرچی مئے مسلمانانی تہا ہستیں۔ مسلمان حق سے جز بکن۔ اور دومی گوشن کہ وجہ ما آنی عبادت نہ کنیں، ما مثلاً نماز نہ وانیں آنی واسطہ، آ سجدہ نہ کنیں، بلے حقیقت کنگایاں۔ اگرچہ نماز نہ وانا، ایوکا عبادت نماز نہیں، عبادت دعا بلاہیں عبادتے۔ الدعاء هو العبادہ۔ معنی آنی کرا رو لوٹاں، اے دعا ہے۔ اور آنی کرا رواں طلب کناں، مارا شفا بدیے۔ آنی جستش کنے، بل حقیقت گوشن ما یعنی ہمیں واسطہ کنگائیں کہ ای کاران چہ اللہ کرا کنائنا۔ اور ہمیں چیز شرک ہیں۔ شرک ہمیں چیز نام ہے۔ ہمیں بنیاد اللہ تعالی مشرک گوشتن، کافر گوشتن۔ ہمیں بنیاد جنگ و جہاد بیتگ۔ دیما امام صاحب فرمانی، والشفاعة شفاعتان۔ نیدا یکی بوشی وجہ شما سفارش شفاعت انکار کنگائے۔ شفاعت دو قسمیں۔ شفاعت، چہ قرآن مجید توکا وقتی کہ شفاعت اتکا، دو قسم اتکا۔ یعنی اے نیتکا کہ مطلق شفاعت ہستیں اور اے ہوں نیتکا کہ شفاعت جند نیستیں۔ بعض مردم شفاعت جندا انکار کا، اے ہوں نہیں۔ بعض مردم اوشن شفاعت ہستیں ہر ڈولا، یعنی اے کننتے۔ تو شفاعت دو قسمہ قرآن مجید تہا اتکا۔ یکی ہمائیں کہ قرآن مجید آئی ثابت کن، گوشی ہستیں، اور یک ہمائیں سفارشے کہ آ نیستیں۔ آ سفارش کہ نیستیں، امام صاحب گوشی کہ والمنفية ما كانت تطلب من غير الله فيما لا يقدر عليه إلا الله۔ ہما سفارش کہ غیر اللہ، اللہ چہ بغیر دگرا چہ طلب کنگ بہ بی، لوٹگ بہ بی، اے سفارش نیست۔ سفارش کیا چہ لوٹگ بی؟ اللہ جل جلالہ۔ مثال ہے، ہنی ما اگاں یکی رویں قبرانی سرا یا بتانی سرا، آ توار کن گوشی، مئے ذریتاں، یعنی صالح، نیک صالح بکن، مارا اولاد بدے۔ اے فلاں بزرگ، فلاں واجہ، قبر واجہ، مارا جنتا ببر، مارا شفا بدے، مارا ہدایت بدے، مئے بیماریا ببر، مئے مصیبتاں در بکن۔ ای درو، ای ہما کاراں کہ اللہ رب العالمین ہے۔ نو اشاں ما طلب کنیں کیا؟ غیر اللہ۔ چہ اللہ ابید دگرا چہ طلب کنگا ایں۔ معنی اشیں کہ دگرا چہ ما لوٹگا ایں، دگرا چہ دعا کنگا ایں۔ دعا عبادت، آئی عبادت کنگا ایں۔ تو ای سفارش ما یہ ہر ٹولا بگوشیں کہ سفارش ای عبادت۔ اور ای سفارش، چاہے سفارش گوشے شر یا کہ عبادت گوشے شر، ای ممنوع ایں، ای جائز نہیں۔ شی دلیل چی؟ قرآن مجید تہا اللہ جل جلالہ فرمائی، سورہ بقرہ آیت نمبر 254، یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلة ولا شفاعة۔ ہما روچا یاد کنے کہ آ روچا نہ تجارت کار داں اور نہ کہ دوستی، یا کہ اشی پلانی من دوست ہیں، چمو واسطہ من جنتا بارتو، یا کہ سفارش۔ ای سفارش ممنوع ہے۔ ای ہما سفارش ہیں کہ تو غیر اللہ چہ لوٹتا، اللہ چہ ابید آئی چہ لوٹتا۔ ای سفارش جائز نہیں۔ اور ہمیں پیما اللہ جل جلالہ فرمانے، وما للظالمین من حمیم ولا شفیع یطاع، کہ آہانی واسطہ سفارش کنوک نیست۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمانے، قل للہ الشفاعة جمیعا، سفارش درو ای اللہ ملکیت ہیں، ہنچو کہ رزق دیوک اللہ ہیں، ہمیں پیما شفا دیوک اللہ ہیں، سفارش ہم اللہ رب العالمین دستا ہیں۔ تو آئی بغیر اللہ چہ دگہ جاگہ لوٹت نہ کنے۔ ای سفارش جائز سفارش نہیں۔ اور دومی ہما سفارش آ قرآن توکا اتکا، ہما کہ آ ہر کسی واسطہ نہ بی۔ اللہ جل جلالہ فرمائنی، من ذا الذی یشفع عنده الا باذنہ۔ کئیں کہ آ سفارش کن، سورہ بقرہ ایں، کئیں کہ آ سفارش کن اللہ کرا، الا من بعد اذنہ، اللہ اجازتا بید، یعنی اللہ اجازتا بغیر دگہ کس سفارش کت نہ کن۔ وقتی دگہ کس سفارش کت نہ کن، گڑا آئیا چہ لوٹگ ہم ای عبادتی ہمائی ہے۔ چمو واسطہ ای سفارشا گڑا اللہ بلوٹ۔ دیما اللہ جل جلالہ دگہ سورتے فرمائنی، سورہ نجم تہا، وکم من ملک فی السماوات لا تغنی شفاعتهم شیئا، کہ چنچو فرشتہ آسمان تہا ہستاں کہ آہانی سفارش ہچ کار نہ کن، الا من بعد ان یأذن اللہ، اللہ اجازت بغیر، یعنی دگرا اختیار نہیں۔ وقتی کہ دگرا اختیار نہیں، چاہیے چہ لوٹگ ہم جائز نہیں، یا یہ عبادت ہے، یہ اللہ حق ہے۔ الا من بعد ان یأذن اللہ، اللہ اجازت بداں، یہ یک شرط ہے۔ لمن یشاء ویرضی، ہمائی واسطہ کہ اللہ راضی بی، یہ دومی شرط ہے۔ کئی واسطہ سفارش بی، قیامت روچا اللہ اجازت داں یکی، اور دومی ہمائی واسطہ کہ اللہ چاہیے چہ راضی بی، یعنی ہما کہ مومن ہے، ہما کہ شرک نہ کتا، ہما کہ کفر نہ کتا، آئی واسطہ سفارش ہستیں۔ اور آ کہ اللہ چہ بغیر دگر عبادت کن شرک ہے، اللہ چہ بغیر دگرا لوٹی شرک ہے، آئی واسطہ سفارش نیستیں۔ انچو کہ صحیح بخاری حدیث ہے، اور بلائیں یعنی عظیم حدیث ہے۔ صحیح بخاری، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ قیامت روچا ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی پتا گندی۔ ابراہیم علیہ السلام ما شو پیسرا اولی کتاب آئی بارہ ونت کہ اللہ رب العالمین مارا درستاں، آئی چہ رند ہرچی کہ اتک پیغمبری، درستاں حکم داں کہ شما ملت ابراہیم، ابراہیم علیہ الصلوۃ والسلام ہم عقیدہ، ہم ایمان، ہم توحید، ہم یا بزیرے۔ حتی کہ نبی صلی اللہ علیہ وسلم ہم ہمیں حکم ہے۔ یعنی امام الانبیاء، امام الحنفاء یہ گوشن۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی پتا قیامت روچا گندی ہنچی حالتیا کہ آئی دیم سیاہ ترتا، پرچی کہ کافرانی دیم قیامت روچا سیاہ تری، اللہ منکرانی، اللہ نہ منوکانی، مشرکانی۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائنے کہ اللہ، اے منی پتیں اور تو ہمیں وعدہ کتا کہ منا پریشان نہ کریں۔ ہنچو کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کو۔ تو لہذا یعنی سفارش کن ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی پتے۔ اللہ جل جلالہ فرمائنی، فیقول اللہ انی حرمت الجنة علی الکافرین، کہ من جنت کافرانی سرا حرام کتا۔ تو اے عظیم حدیث ہمیں چیز دلیل ہیں کہ ابراہیم علیہ السلام سفارش کنگائیں، آئی سفارش قبول نہ بی، پرچی کہ آ کافر سفارش کنگائیں۔ تو ہمیں پیما سفارش بیت، اللہ اجازت بداں، یک شرطے، اور دومی ہمائی واسطہ کہ اللہ چاہیے چہ راضی گیں، اللہ چہ کافر ناراض ہیں، اللہ رب العالمین آہاں نبخشی ہمیں حالتا کہ وفات بیتاں۔ ہمیں پیما مشرکاں، آ کہ شرک کنا، آ کہ اللہ یلا کنا، دگرا توار جنا، اللہ تعالی آہاں نبخشیت ہمیں حالتا وفات بیتاں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ اللہ رسول قیامت روچ سفارش کیا نصیب بیتی؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ، ہما کہ لا الہ الا اللہ گوشی گون دلا گون مخلصیں، آ کہ لا الہ الا اللہ گوشیت پدا رو شرک کن، آ کہ یا نیمگے لا الہ الا اللہ گوشیت اور نماز وانی، دومی نیمگا روت قبر سرا طواف کن، قبر سرا پس کشی اور ہما چہ منت سماجا کن اور ہماہانی واسطہ قول و قرار کن، ای مخلص نہیں، ای خالص گوشگا نہیں اللہ لا الہ الا اللہ، ای شرک کنگا ہیں۔ لا الہ الا اللہ معنی ہمشی کہ ہما کہ بگوشیتی اور پدا شرک مکن، ای وڑے مردمہ سفارش نصیب بی۔ اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم بچاریں، قیامت روچا قصہ ما اشکتا، حدیث، دراجیں حدیثے کہ ہر یک کہ اول سرا رو آدم علیہ الصلوۃ والسلام کرا مردم حساب کتاب واسطہ۔ اول سرا آدم علیہ السلام، پدا نوح علیہ السلام، ہمیں پیما ابراہیم علیہ السلام، درست چے اوشا نفسی نفسی۔ ما سفارش کت نہ کنیں۔ ہنی ما دنیا ءِ بادشاہ ءِ دیما اگاں بریں تو آئی ءِ ہر کس آئی دیما سفارش کت نہ کن، الا آئی ءِ خاصیں مردم کہ ہما اجازت بداں یا کہ ہما خاصیں مردم۔ بلے قیامت روچ ہمیں رو اللہ رب العالمین دربارا کہ انسان اوشتی، اللہ عظیم ذات آئی دیما کس خبر کت نہ کن، ہچ نہ گوشیت آ بادشاہ دیما، حتیٰ کہ آخری رواں نبی صلی اللہ علیہ وسلم کرا۔ تو آیا نبی صلی اللہ علیہ وسلم ڈائریکٹ سفارش کا؟ نہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سجدہ کپی اور اودا ہمینچکیں دراجیں سجدہ کا اور ہمینچو اللہ تعریف و توصیف بیان کا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما ہمینچو اللہ نامان گوما اللہ توار جنا کہ ہنچے نام کہ منا دنگا معلوم نہ دنیا تھا۔ ہما ناما اللہ مارا سوج دنت اور ہما نامانی ذریعہ اللہ تعریف کنا، اللہ عبادت کنا۔ اور پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، چی گوشی کہ ارفع رأسک۔ اللہ جل جلالہ فرمانی، سرا چست کن، اشفع، نی سفارش بکن۔ یعنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ امام الانبیاء، سید الانبیاء ہیں، آ ہم سفارش واسطہ پیسرا سجدہ کن، اجازت لوٹے، اجازت چہ بعد نی آ سفارش کن۔ تو کئیں کہ اے دگر اللہ نبی چہ بعد کہ آ بغیر اجازت برو سفارش بکن۔ یعنی اے دو شرطاں سفارش ہے۔ چہ مست اے ما یاد کنگی۔ چو مبی کہ اشانی وجہ چہ بعض مردم کہ نو ہمیں گپا جان کہ شما وجہ سفارشاں نہ مننے، حالانکہ سفارش ہستے، برحق ہیں، بلے آئی شرط ہمشاں کہ آ قرآن و سنت تہا مانن۔ تو اے خلاصہ، اے قاعدہ ہمیں بی کہ مکہ مشرکاں، کافراں، آہاں بتانی عبادت کتا اور آہانی نیت اے نہ بیتا کہ مارا رزق دیاں، روزی دیاں، نہ، آہانی نیت ہمیں بیتا کہ اے بزرگاں مارا اللہ نزدیکا، میں سفارشہ کنا، مارا اللہ نزدیکا برا۔ اور ہمیں عقیدہ مرچی مسلمانانی گے، ہمیں ڈولا سفارش، قبرانی تا وقتی کہ سرا رواں، سجدہ کنا، دعا لوٹاں، منت کنا، سماجت کنا اور تمنا کنا، آہاں چہ ترساں، ہمینچو خوف ترس کہ انچو اللہ چہ نہ ترساں۔ انچو کہ قبر سرا رواں ترساں، انچو مسیت تا انچو ترسان دل توکا نیست ہیں۔ یہ ہر کو دل وزاں۔ تو ای خوف، ای ترس ایک بلاہیں عبادتی، غیر اللہ واسطہ مبی۔ تو اشاں وقتی جست کنے، آہاں ہمیں چیزا تو گوشن کہ اے میں سفارش کن۔ یعنی بعینہ ہما عقیدہ۔ نو سوال آخری ہمشیں کہ اوشن کہ وجہ ما ایو اللہ نیکیں بندان و بزرگانی اشان چ لوٹگائیں سفارش۔ اور آ تو مثال دیگائے، آ کافرانی مثال، آہاں آہانی بت بتگاں۔ مئے بت نہ ہاں، مئے چیاں بزرگاں۔ تو وقتی کہ ما دیم قاعدہ انشاءاللہ سیمگا وانے، اشی جواب ہمودا کہتے انشاءاللہ۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔